দিলে কাজানু রেহাই মিলে জাদি কেদাচো জুন্দে আজি কিদরে কাজানু রেহাই মিলে জাদি কেদাচো জুন্দে আজি কিদরে Thank you.
Yeah.
ਉਮਤ ਵਿੱਚ ਗੈਰ
حسین نہ کر دے ظالم پردیس دے وچ سید دی امت وچ غیرت ہو دی پھر اجر رسالت مل جاتی کہتا چون دیا کدھر کازان رہائی مل جاتی کہتا چون دیا کدھر کازان رہائی مل جاتی کہتا چون دیا کدھر کازان رہائی مل جاتی دیا رات بدل جاتی کہتا جو چھوڑے کدھر کازن رہائی مل جاتی کہتا جو چھوڑے کدھر کازن رہائی مل جاتی کہتا جو چھوڑے کدھر ہائے کون موسا کازم رو گئے آئی سکینہ او دا حال جے دیکھ لیندا پھر دس میں سجا دیا دا ہونی تیرا تیقیا جو دل جانی کہتا جو چھوڑے کدھر کازن رہائی مل جاتی کہتا جو چھوڑے کدھر کازن رہائی مل جاتی کہتا جو چھوڑے کدھر کازن رہائی مل جاتی ہائے Oh, no!
Yeah.